ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈن چىسلاغا 2022-يىل 5-ئاينىڭ 18-كۈنى. ۋەزىيەت ۋە مۇھاكىمە. يۇقىرىدا كۆرۈپ ئۆتتۇق ھەم دېدۇق، پىرېزىدېنت جو بايدېن ھۆكۈمىتىنىڭ ياكى پىرېزىدېنت جو بايدېننىڭ ئالاھىدىلىكى ئامېرىكىنىڭ ئىستراتېگىيەلىك سىياسىتىنى يەر شارى بويىچە، بولۇپمۇ جۇڭگوغا، رۇسىيەگە قارىتىلغان سىياسىتىنى ئايدىڭلاشتۇرۇش، ئوچۇقلاش، تېخىمۇ ئېنىقلاش. تېخىمۇ ئېنىقلاشتۇرۇش. بۇ پىرېزىدېنت جو بايدېن ھۆكۈمىتىنىڭ ئالاھىدىلىكى دېيىلدى ۋە شۇنداق دېيىشكە بولىدۇ، ۋەتەندىشىم. نۆۋەتتە بىز ئىككى كۈندىن بېرى سىياسەت توغرىسىدا، ئۇكرائىنا توغرىسىدا سۆزلەپ كەلدۇق. ئەمدى ئانا باشتا ئېيتقاندەك، داڭلىقلار تېلېۋىزىيەسى ئېيتقاندەك، مالىيە مىنىستىرى جېنېت يېلېننىڭ برۇسسېلدا سۆزلىگەن سۆزى. ماۋزۇنى كۆردۈڭلار، ۋەتەنداشلار، شۇنداق قويدۇق. بىز قەدەممۇ قەدەم، ئاستا-ئاستا ياۋروپا دۆلەتلىرى، غەرب دۆلەتلىرى بىرلىشىپ، جۇڭگودىن ئايرىلىپ كېتىمىز. بۇ كاتتا گەپ، قالتىس گەپ، نېمىشقا دەيسىز؟ ئىقتىساد مۇناسىۋەتلەر ئۈزۈلۈپ كېتىدۇ. ئايرىلىپ كېتىشنىڭ بىرىنچى قەدىمى ئىقتىسادىي مۇناسىۋەتلەرنى ئايرىۋېتىش. ۋاقتىدا جۇڭگو نەدە قالىدۇ؟ ھازىر غەرب دۆلەتلىرى بازىرىغا ۋە ئامېرىكىنىڭ بازىرىغا تايىنىپ ھۆركىرەۋاتقان جۇڭگوغۇ بۇ، ۋەتەندىشىم. بۇ دۆلەتلەردە ئىستېمال كۈچى بار، ئىمپورت كۈچى بار، تېخنىكا بار، ۋەتەندىشىم. بۇ ئايرىلىپ كېتىش ئەگەر تېخنىكىغا ئېلىپ كېلىدىغان بولسا، ھازىر خەۋەرلەردە 6-ئايدا ئالدىمىزدا ئامېرىكا دۆلەت مەجلىسى جۇڭگوغا قارشى قويۇلىدىغان، مەسىلەن، رىقابەت توغرىسىدا يەنە بىر قانۇن لايىھە ماقۇللايدىغان گەپ ئوتتۇرىغا چىقتى. بۇ گەپنىڭ ئۇچۇرىدىن قارىسىڭىز، پۈتۈنلەي بۇ تېخنىكىغا تايىنىدۇ دېگەن گەپ. تېخنىكا نېمە؟ جۇڭگو 80-يىللاردىن 20-ئەسىرنىڭ باشلاپ ھازىرغىچە سانائەت، تېخنىكا، تېخنىكا، سانائەت. تېخنىكا بولمىسا سانائەت نەدىن كېلىدۇ دەيسىز؟ دېمەك، ھازىر بۇ تېخنىكا مەسىلىسى بويىچە جۇڭگودىن ئايرىلىپ كېتىش ئىشقا ئاشىدىغان بولساق، دېمەك، جۇڭگونىڭ ئىقتىسادىدىن ئايرىلىپ كېتىش، يەنى تېخنىكىلىق ساھە بىلەن ئايرىلىپ كېتىش، دېمەك، جۇڭگونى 50-يىللار قايتۇرۇپ قويۇش دېگەنلىكما؟ غەرب دۇنياسى، غەرب دۆلەتلىرى شۇنداق قىلىشى مۇمكىنما؟ مەسىلەن، مۇشۇنداق بىر چوڭ دۆلەتنى، غايەت زور بىر بازارنى شۇنداق كۈنگە قالدۇرۇپ قويۇشى مۇمكىنما؟ بىز بۇنى سوئال قىلىپ قويۇپ تۇرايلى، ۋەتەنداش. ھازىر يېڭى بىر گەپ ئوتتۇرىغا چىقتى. مالىيە مىنىستىرى جېنېت يېلېننىڭ ئاغزىدا يېڭى بىر گەپ ئوتتۇرىغا چىقتى. بىز باشتا يەتكۈزدۇق. جۇڭگونىڭ ئىسلاھات ئېلىپ بېرىشىغا، ئۆزگىرىشىگە رىغبەتلەندۈرۈش بېرىمىز ھەم غەرب دۆلەتلىرى بىرلىشىپ ياردەم بېرىمىز. بۇ ئىككىنچى يوللا ئايلىنىپ كەلگەن سۆز بولدى. بىرى جۇڭگونى غىدىقلاش شەكلىدىما؟ بەلكى شۇنداقتۇر. ئىككىنچىسى، جۇڭگوغا مۇشۇ يول بىلەن تەسىر كۆرسىتىش شەكلىدىما؟ بەلكى بۇدۇر. ئۈچىنچى يول، يەنى ئىقتىساد يولى بولۇشى مۇمكىن. بۇ يەردە كونكرېتلىق يوق، لېكىن گەپ ئۆزگىرىش. جۇڭگونى ئۆزگىرىش يولىغا ئېلىپ كىرىمىز. جۇڭگونى ئىسلاھات يولىغا ئېلىپ كىرىمىز. بەلكى بۇ يەردىكى ئىسلاھات، ئىشىكنى ئېچىۋېتىش، ئىقتىسادىي ئىسلاھات دەيدىغان كونا شوئارلار قالدى ئەندى. بەلكى ئېھتىمال بۇ ئىسلاھات سىياسىي ئىسلاھات ئېلىپ بېرىش دېگەنگە بارسا كېرەك، ۋەتەنداشلار. ھازىر خىتاينىڭ تور بەتلىرى، يازمىلىرى قايناپ كەتتى. مەن نەتىجىسى ياخشى دەپ بۈگۈن سىلەرگە بۇ توغرىدا سۆزلىمىدىم. لى كېچاڭ بېرىپ يۈننەندە سۆزلەپتىمىز. يۈننەندە سۆزلىگەندىن كېيىن يۈننەن خەلقى قالتىس قارشى ئاپتىمىش. زۇڭلىخاۋ، ۋەزىرىمىز ياخشىمۇسىز دەپ قارشى ئاپتىمىش. مۇشۇنداق خەۋەرلەر كەلدى. ئەمدى لى كېچاڭ توغرىسىدا ئۆتكەندە سىلەرگە سۆزلىدۇق. ھاكىمىيەت بېشىدىكى ئادەم. دۇنيامۇ، جۇڭگو جەمئىيىتىمۇ دەرھال قوبۇل قىلالايدۇ ئۆزگىرىشنى. مەسىلەن، شى جىنپىڭنى چۈشۈرۈۋېتىپ، لى كېچاڭنى ئولتۇرغۇزۇشنى جۇڭگو جەمئىيىتىمۇ قوبۇل قىلالايدۇ. تەگى-تەكتى ئېيتسىڭىز، ھەر ئىككىلىسى كوممۇنىست. ھەر ئىككىلىسى مەۋجۇت ھاكىمىيەتنىڭ رەھبەرلىكىنى ئۈستىگە ئالغان ئادەملەر. بۇ يەردە ئۆزگىرىش قانچىلىك بولىدۇ؟ دېدۇققۇ، مەجبۇرلاش، مەجبۇرىيەت ئالدىغا كېلىپ قالغاندا سىزدە نېمە چارە بار؟ گۇڭچەنداڭمۇسىز؟ كوممۇنىستمۇسىز؟ گومىنداڭمۇسىز؟ 3 مىليون ئەسكىرىڭىز بارمۇ؟ 16 مىڭ دانە ئاتوم بومبىڭىز بارمۇ؟ نېمە چارە؟ بۇلارنى ھېچنېمىگە دەل بولالمايدىغۇ، ۋەتەنداشلار. 91-يىلىدىكى رۇسىيەنىڭ يىمىرىلىشى كۆز ئالدىڭىزغا كەلتۈرسىڭىز، شۇ دەۋرگە كىرگەندە يۇقىرىقى نەرسىلەرمۇ جۇڭگودىكى ئۆزگىرىش ھېچنېمىگە دەل بولالمايدۇ، ئۆزگىرىشكە نىسبەتەن ئېيتقاندا. بۇنى بىز ئەمدى ئاساسەن نېمىنى، قانۇنىيەت دەيمىزمۇ، تارىخىي ھادىسە دەيمىزمۇ ياكى مەجبۇر بولۇپ قېلىش دەيمىز؟ ھازىر بۇنى سىلەرگە بىر ئۇقۇملاشتۇرۇپ چۈشەندۈرۈشكە مېندىن باشقا چارە يوق، ۋەتەنداش. دېمەك، بۇ يەردە يېلىن جۇڭگونىڭ ئىسلاھاتقا ئۆزگىرىشى، ئىسلاھات كونا گەپ. بۇ يەردىكى بۇنىڭ مەزمۇنى ئىقتىسادىي مەزمۇن ئەمەس. يېلىن، جەنەت يېلىننىڭ كۆزىتىۋاتقىنى جۇڭگونىڭ سىياسىي ئىسلاھاتقا مەجبۇرلاش. شۇ يەرگە ئېلىپ كېلىش. ئاشكارا ئېيتىپتىغۇ مانا. ھازىر ياپونىيە بىلەن ياۋروپانىڭ ئىتتىپاقلاشقانلىقى ئۆتكەن نېمە دېدۇق؟ ئەنگلىيە ياپونىيە ئىتتىپاقى، گېرمانىيە ياپونىيە ئىتتىپاقى دېدۇق. ھازىر ياۋروپا ئاسىيادا ياپونىيەنى تارتىپ يېنىغا ئېلىپ كەلدى دېگەن. بۈگۈن ئەمدى ياپونىيە بىلەن ياۋروپا ئىتتىپاقىنىڭ ئىقتىساد ساھەسىدىكى قوشۇمچە بىرلەشمە باياناتتا سېنكاكۇ تاقىم ئاراللىرى مەسىلىسى، مەسىلەن، جۇڭگو بىلەن ياپونىيە ئوتتۇرىسىدىكى تېررىتورىيە مەسىلىسىگە ئىككىلەنمەيمىز. بىز بىۋاسىتە ياپونىيە تەرەپتە تۇرىمىز. بۇ ئىشلار كاتتا گەپلەر. باشتا ئېيتتۇققۇ، پىرېزىدېنت جو بايدېننىڭ ئىستراتېگىيەلىك سىياسىتى، غەرب دۆلەتلىرى، غەرب لاگېرىدىكى دېموكراتىك دۆلەتلەرنى بىرلەشتۈرۈش. ھازىر ياۋروپا ئىتتىپاقىنىڭ جۇڭگو سىياسىتى ئۆزگىرىش بولدى دېدۇق باشتا، شۇنداقمۇ يا؟ تۈنۈگۈنلەتىن بىز ئامېرىكىنىڭ جۇڭگو سىياسىتى ئۆزگىرىش بولدى دېگەن ئىدۇق. بىر ھەپتە ئۆتە ئۆتمەيلا ھازىر ياۋروپا ئىتتىپاقىنىڭ جۇڭگو سىياسىتىدە ئۆزگىرىش بار. بۇنىڭغا يەنە نېمە دەيمىز؟ بىزنىڭ ھېلىقى كونا گېپىمىز بار، ۋەتەنداش. ئالا شەرىڭنى. بۇنىڭ نەتىجىسى ئالدىمىزدا ئوتتۇرىغا چىقىدۇ. شۇنى دەيلى، ئەمدى بۈگۈن 18 بولسا 12 كۈن قالدى. بارچېلەت خانىمنىڭ مۇستەملىكە ئۇيغۇرىستاننى زىيارەت قىلىشى ۋە جۇڭگونى زىيارەت قىلىشى توغرىسىدا ياكى زىيارەتكە كېلىدۇ پالانى كۈنى دېگەن بىر خەۋەر ئوتتۇرىغا چىقمايۋاتىدۇ. زادى بۇ نېمە ئىش؟ مېنىڭ تىتىلدايدىغىنىم مانا مۇشۇ يەردە. ما شىڭرۇي ئەپەندى گۇبېرناتور قانداق تەييارلىق قىلىۋاتىدۇ؟ مەسىلە مانا مۇشۇ يەردە، ھۆرمەتلىك ۋەتەنداشلار.